ہیلو۔ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، میں ایویں ڈپٹی تے ٻیٹھا ہاں، میکوں ہک ڳالھ ایویں یاد آ ڳئی ہے، میں ہک ݙساواں چا، چلو۔ جی۔ میں جیڑھے سہاڳ رات تھئی ہے نا۔ ہاں۔ تے اوں ویلے میکوں، میں اندروں جے ٹپیا نا۔ ہاں۔ سلام جیڑھے ݙتے میں تیکوں۔ صحیح ہے۔ سلام دا جواب تیݙا آئے۔ ٹھیک ہے۔ تے میں کھلݨ لڳ ڳیاں، توں رووݨ لڳ ڳئی، ایہا میکوں ڳالھ دی سمجھ نہیں آندی۔ اچھا، توں ݙس میکوں تے توں کیوں کھلݨ لڳ ڳئیں؟ میں تاں ایں کھلݨ لڳ ڳیاں، میں جے چھوٹا ہامی نا، اوں ویلے میکوں اماں آکھیا ہئی، تیکوں جیڑھی کنوار ملسی نا، ہیرا ملسی، ہیرا۔ اچھا، او تیݙی اماں دی دعا قبول تھئی ہے، مقصد ہے تیکوں کنوار ہیرا ملی ہے۔ ہاں، میکوں اماں دی قبول تھی ڳئی ہے دعا۔ ہݨ میں ݙساں کہ میں کیوں رووݨ لڳ ڳئی ہاں؟ توں، میکوں ایہا سمجھ نہیں آئی، توں کیوں رووݨ لڳ ڳئی؟ میکوں ایہا سمجھ نہیں آندی۔ میں ایں رووݨ لڳ ڳئی ہاں۔ ہاں۔ میں چھوٹی ہوندی ہامی تے شیطانیاں کریندی کھڑی ہامی۔ اچھا۔ اماں میکوں بد دعا ݙتی ہئی کہ اوں آکھے، ٻچڑی، اللہ بھاویں شالا گݙاہ متھے لڳی۔ تے اوہا ہݨ اماں میکوں رووݨ ایں آ ڳئے کہ میݙی ماء دی دعا قبول تھی ڳئی ہے، میݙے متھے گݙاہ لڳ ڳئے۔